کہاں؟ اپنے گھر جا رہی ہوں۔ کیوں تنگ کر رہے ہو؟ تم لوگوں کو تھوڑا بھی غیرت نہیں ہے؟ ہاں؟ تمہارے اپنے گھر پہ ماں بہن نہیں ہے؟ ہاں؟ بات سنو، ادھر، ادھر لو، بات سنو۔ مانا۔ سلیم بلوچ سب پہلا نمبر، رحمان نمبر، صحیح، ساجد ولی نمبر، صحیح نا؟ اور کئی فلم آئی توکا مانا، کئی گانا مانا آئی توکا۔ مگو تئی ذاتی ہیں، بیا بنا بیا۔ اگر تو خرچ کو۔ یہ بھی شغل سوال ہے، اس تو کوئی، یہ بھی بنیادی سوال ہے اور بہت شریں سوال ہے۔ آ ٹائما مئے کرا عموماً یک ویڈیو بوتا، ٹائم ویڈیو۔ اور ٹائم ویڈیو توکا اے بوتا کہ لاتے چیزیں سنگتانے بوتا اجارت داری، معذرت کے ساتھ۔ یہ میں گپاں کنگو کس بھی ناراض کیا ہو گیا؟ ہاں؟ منشی کیا ہو گیا؟ یہ آپ کا آواز کیسا ہو گیا؟ مگو بھائی شکیل مراد نام ہے میرا۔ شی خدا کی قسم میں تو بول رہا تھا یہ لڑکی ہے۔ واللہ شی یار ما سمجھتا تھا۔ اچھا شکیل جان، بچار یا وہدے ما گندے، اے تو نندوکیں خاموشیں یا کنڈیا نندوکیں کنجا مردوک نئے نندوکیں۔ تاکہ من ادا کراچی ءَ دیستا سر پرانی تہا کدی کیمرہ ءَ گوں، کدی ایڈیٹنگ ءَ، کدی اداکاری ءَ تو گون ئے گوں۔ یک زمانگے شما یک توار ءِ نام ءَ یک پلیٹ فارمے جوڑ کتگ ات تو ادا کراچی ءَ لیاری ءَ گشندہانی شرپ ءَ دیوان کتگ ات و مجلس کتگ ات، نور خان بزنجو ءِ واستہ کتگ ات، حفیظ بلوچ ءِ ہاترا کتگ ات، دگہ شوکت مراد ءِ منی ہیال ءَ دیوان بوتگ ات۔ اے چونیں شمئے کرا آئیڈیا یا اے فلم ءَ چہ ابید و اے دگہ، اے خیر آئی ءَ گوں ہمگرنچ، اے درست آرٹ ءِ۔ تو اے چونی ءَ شما شرا چی؟ کوئی شمئے گوں سنگت کئے کئے اتاں؟ پجار پدا رندا کہ استیں جوڑ بوت، پجار سر، مئے گونا مئے سنگت خلیل سربازی بوتا، رشید سربازی بوتا، ما وت بوتگوں۔ مطلب مئے سئینانی ٹیمے بوتا کہ ما اے فکر کو۔ اور سر ما انگا بھی یک فکرے توکا، منا انگا بھی کس سپورٹ نہ کنگے۔ یک چیزے توکا۔ گوشتاں انچو کراچی توکا اگر مطلب ما جو ادے فی الحال ما ہمدا نندوکے نا، ما گوشتاں بھئی ہر 2 ماہ سرا یک مشاعرے بہ بی۔ ما لہتے سنگت گتگاں، باقاعدہ ما انہوں نے ڈسکس کتا۔ ما گوشتاں بچہ شمارا ہچ کنگی نہیں۔ شمارا ساؤنڈ بھی من دیاں، حال دیاں، منا کیمرہ دیما آئیگے بھی شوق نہیں۔ اے پیمی دیوان لازم بہ بی اور 2 ماہ رند جو نیکسٹ 2 ماہ بیاں، آئی سو کسانی میوزیکل پرو، بلے یک گلوکاری توار کرتے۔ آئی شرپا، آ بلے نزدی پنچ گانا بجائیں، 10 گانا بجائیں، آ مشکل نہیں کہ مردمان ذہنا را کمو ایک پا آرگ۔ صحیح نا؟ اے بھی استاد، انچو کہ ملیان وتی تبلیغ ہے، مئے وتی تبلیغ ہے۔ اے بھی مئے تبلیغ ہے، مئے وتی آرٹ ہے۔ فن، آرٹ فن آہانی وتی، ہر کسی وتی میسج وتی، وتی جدا وڑی دیگ لوٹی۔ اچھا شکیل جان، دگہ یک جستی چتو کنیں کہ ما گندیں کہ کراچی ءَ فلم جوڑ بی، مکران ءَ، بلوچستان ءَ فلم جوڑ بی، کسانیں کسانیں میوزک شاپ استاں، آ کہ استیں فلم ءَ وی ایچ ایس ءِ زمانگیں بہا بوگ ءَ، بلے ما گندیں کراچی ءَ یک مئے دوستے، یک مہروانے کہ ہم تئی ہمساہگیں حبیب حسن، جان ویڈیو ءِ نام ءَ یک پلیٹ فارمے جوڑ کن کہ ہا کہ استیں بلوچ ازمکارانی فلم ءَ ریلیز کن، آناں کہ استیں ڈنی دنیا ءَ متعارف کرائینی، پدا فلمانی ڈبنگ ءِ کہ استیں کار بندات بی۔ اے کارا اے سب تو ہم ہمگرنچ بوتگے، باقاعدہ حبیب صاحب ءِ گوما نزیک ئے، سک باز شما یکے میتگ ءَ نشتگے۔ اے کارا تو چون گندے کہ بلوچی فلمانا دیما آرگ ءِ واسطہ، بلوچی سی ڈی و ایدگہ چیزانی دیما آرگ ءِ ہاترا جان ویڈیو ءِ حبیب حسن ءِ اے کردار ءَ تو چون گندے؟ اے بھی شغل سوال ہے سر، تو کو، اے بھی بنیادی سوال ہے اور بہت شریں سوال ہے۔ آ ٹائم مئے کرا عموماً یک ویڈیو بوتا، ٹائم ویڈیو۔ اور ٹائم ویڈیو توکا اے بوتا کہ لہتے چیزیں سنگتانے بوتا اجارت داری، معذرت کے ساتھ۔ اے میں گپاں کنگو کس بھی ناراض مہ بی۔ بوتا اجارت داری والا سسٹم۔ اگر مطلب ایشی کہ منی نام مانے، گڑا اسحاق خاموش ءِ چیز اودا شنگ بی۔ منی نام مان نے، آ چیز شنگ نہ بی، چاہے 5 سال بی اودا ایرے، ایرے۔ گڑا ما وشکند ءِ نام ءِ سرا ہما کامیڈی بنائینتا، لطیفہ بنائینتا۔ گڑا ما ہمے فکر کو، من ادا چہ کنگی نہ۔ وشکند تئی ٹیم کئے بوتا، تئی گوما کئے؟ منی گونا اختر دانش بوتا، ہمے شاہد چنگاری بوتا جو مرچی باندا وش ءِ گونا منی گونا ہورے۔ اور بازے ہمے انچیں فنکار تکا جو مرچی باندا گاراں۔ اچھا۔ بالکل، آ شتاں۔ صحیح نا؟ گڑا ما اے وہدے ایشی ءِ واسطہ ما گڑا تچتاچ کو۔ ما تچتاچ کو، ما ریمبو شتوں۔ ما ریمبو دکان پہ دکان، دکان۔ یک دکانے ہمے جو اسلم جو جان ویڈیو ملازم بوتا، ہمدا مئے میتگ ءِ کچی ہے۔ گڑا ما ایشی ءِ کرا ما گو، یار اسلم، میرے کو فلم ریلیز کرنا ہے۔ شر مئے کرا جو اسے مجرا ریلیز بی۔ مطلب منی سیٹھ جو اسے، آئی سیٹھ پہ کرسچن ہی بوتا۔ مگو تئی سیٹھ کدی کئے؟ شی شپا کئے۔ مگو من شپا میٹنگ کنا ہے، شی آؤ، بیا۔ بس تو سلام علیک بوت۔ گڑا منا گوشی، ہاں، اسلم بھائی نے بات کی ہے۔ مگو بچار، من ترا مال بنے نہ دیاں، من ترا ڈبہ بنے نہ دیاں، من ترا اسٹیکر بنے نہ دیاں۔ تئی نام بیتے کرن ویڈیو سینٹر، کرن ویڈیو سینٹر۔ واہ، واہ، واہ۔ اے تئی نام بیتے، صحیح ہے نا؟ من کہ ترا فلم ءَ دیاں، من ترا فلم ءَ دیاں، من ترا گوشاں بھئی اے فلم 110 روپیہ منا بدے، تو 150 ای بہا کنے، 200 ای بہا بکنے، درو تئیگاں۔ منی اے اماؤنٹ من ایشی ءَ را بدے۔ گوشی ٹھیک ہے۔ ما شو بھئی 200 پیس بنائینت۔ 200 ءِ توکا ما 100 وزو، رکشہ مزو، ہر دکاناں برو بدے۔ پوسٹر بجاں وغیرہ، اور اچھی VIP سر ہما زمانے پوسٹر بنانتا، ہما زمانے کہ بلکہ 2 روپے پوسٹر بوتا، ما 8 روپے بنانتا بوتا۔ بہترین پوسٹر۔ ہما بالکل شرے پیپر، شرے پیپر ہمیں سمجھ تئی روئے، تو وت پیپر مالک ہے، تو وت کتاب شما شنگ کنے، درست چیز زانے تھے نا پیپر بارے۔ تو اے سلسلہ الے الے پدا گڑا منی کرا ندیم آکاش اور مارے سنگت میں۔ گوشی یار منی فلم ءَ ریلیز بکناں۔ نا، ما گو ندیم چر اے سسٹم ہے، ڈبہ پوسٹر ترا وت بننا کپا۔ نا، پیسہ میسہ نہ دیاں، اے یک لین ہے میں شما بنگ ہے۔ صحیح۔ گوشی اڑے مسئلہ نے، میں اچو خرچ کتا، میں 2-4 ہزار نہ خرچ کنا۔ 5000 من گئی ڈبہ نہ پوسٹر بنتا بس گئے۔ آئی فلم۔ پدا نعیم نثار رہت۔ گوشی یار منی طنزگر 3 ریلیز کنگی۔ پدا گڑا نعیم ءِ واسطہ من آئی ءَ زور کو، مگو یار پوسٹر اب تم بنائے گا، اب ہم لوگ نہیں بنائیں گے۔ نعیم ءِ طنزگر پوسٹر گڑا ما ہمائی ءَ چہ بنوائیں تا۔ پدا سمجھ شے کہ یک فلمے ات۔ چلتے چلتے نوں فلمانے یک بلائیں یک چینے مارکیٹ اے دکان بنت۔ اے کہ بنت، نوں شم دکان بیچ رہا ہوں، امریکہ جا رہا ہوں۔ گڑا حبیب سر مگتے۔ ہاں۔ مگو سر ریمبو سے دکانے بائیں۔ شا بزور تو۔ شی یار، چوش بھی، چوش بھی۔ مگو بیا تو صحیح سستا ہی ہے۔ ہما ٹائم شا مارا دکان دات 1,30,000۔ تقریباً 10، 15 VCR ہی مانا، کیسٹ، اے باقی ہشت نو بلوچی فلمانے ماسٹر۔ حبیب سر یات جان مونوگرام جائے دا۔ واہ۔ پدا ما ٹائم شتے، ٹائم اشتے، ٹائم کرا چے دبی کسی نبی وغیرہ یا درو ما ریکویسٹ کرا پر ٹائم منی وتی فیملی دکان ہے، چکہ یعنی جنرل کے میں نشار ہے۔ صحیح۔ تو اے حساب چے پدا نا بارا بس گنا ماسٹر درو داتا۔ اے سفر پر جان ویڈیو اے پیم شروع بوت۔ واہ جی واہ، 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 واہ۔ ادھر بھی اللہ کریڈٹ بڑا داتا ہو، اسحاق بھائی۔ اچھا، تو انوگیں وہدا کہ استیں چی بئیگا ایں گڑا تئی کرا؟ ما گندگیں کہ تئی BSK، Baloch سنگتانی کاروان۔ جی۔ اے چی ہے مطلب تو تئی سروکیا کہ دیما روگا ایں، بنیادی سر، منی ترا یاد بھی کہ لی مارکیٹ من دکانے بوتا، SM film production نام سرا۔ جی ہو۔ صحیح نا، SM production منی بوتا۔ گڑا SM production ءَ ما انچو سنگتانے گونا مل کے یک یوٹیوب چینلے بنائینتے۔ بس اللہ جزائے خیر بدا مئے سنگتا۔ ما ہما چیش انتے، ہما اعتماد توکا آ درو اڑ جنجال آئی دستا داتا۔ صحیح، صحیح نا؟ صحیح۔ بلے بس کمو آئی نیت توکا کوٹ ات، آئی کمو معاملات گڑبڑ کتا۔ گڑا ما وتیار چہ الگ کو، ما چینل بھی ہمائی ءَ دات، صحیح نا؟ پدا من اوشی یار، تئی و نہیں نا۔ ما گو اگر اشت کو SM film production channel کوئی چیز نیست، آ تئی ہے۔ اگر یستا، ما گو انچے انچے چیز ہستم، 2، 2، 3، 3 لکھ روپے آئی تو مانا۔ سلیم بلوچ سو پہلا نمبر، رحمان نمبر، تئی ساجد ولی نمبر، صحیح نا؟ اور کئی فلم آئی تو کا مانا، کئی گانا مانا آئی تو کا۔ ما گو تئی ذاتی ہیں، بیا منا بگو، اگر تو خرچ کو تگا۔ صحیح نا؟ گڑا ہمیشہ گڑا پدا ما BSK بنائیں۔ بلوچ سنگتانی کاروان۔ کاروان، واہ۔ ما بلوچی وڑا ما گور۔ الے، SM ہمیں واسطہ ما ایر کتگا کہ چلو منی وتی پروڈکشن ہے، ما شکیل مراد دنیا مزہ گیا، SM Shakeel مراد ہے۔ صحیح۔ تو ہمیں واسطہ ما ایر کتگا۔ لیکن شکیل مراد ہے سرا، انچے شکیل مراد ہے، شان ڈنڈے سرا جا، شکیل مراد وتی لوگو ہی چینج کو، صحیح۔ BSK ایر کو۔ جوان۔ من گڑا کاروان انچو بلوچان ہے کہ نا سر؟ صحیح، نا، نا، یہ بات ستا کرزے۔ شکیل جان، میں چاروک گوشداروک لوٹا کہ تو کسانی یک چٹکلہ ءِ، لطیفہ ءِ، ہمے وڑیں چیزے اگاں ترا وتی ذاتی زندگی ءَ گوں یک چیزے یاد ایں کہ مارا 2 ساعت ءِ واسطہ، 2 سیکنڈ ءِ واسطہ کندینت کت کن۔ استاد، واہ، واہ، اچھا، اکثر منی انچے آتے، شومے آتے نا، ما چون اندا، ما کسا بھی کندینت کت نہ کنا، منا تو اودا الس دیے، بارے منا چے بیتے، اے قدرتی معاملہ ہے۔ تو بہرحال، ما گوادر کتب میلہ بوتگ گوستگیں چکر۔ جی ہاں۔ اودا بھی ما پرفارم کتے، پرفارم کنگا رند ما حیرت کو نا، منی ہما اصلا چونا کہ ڈاکٹر یونس منا گوشی، یار شکیل کریکٹر انچے، یک وہدے ما بیپاری جنین بوتگا نا۔ جی ہاں۔ بیپاری جنین بوتگا، گڑا ایشانا ما سامان ادا چہ برتا ملکا، ملکا چہ سامان آرتا، تئی انچے بلتی سامان بیاں گار۔ نو ٹرانسپورٹ ءَ ترا گند کنگی ہے۔ نو ما بچکو برکا مرکا اے یا وغیرہ یک ڈسکو جنینے بنتگو۔ نو ادا منی چلگے، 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 چلگے پروگرام چہ ختم بوت۔ اچھا تے کراچی ہے جو ہما پبلیشن وغیرہ والے ہیں، یہ بھی اتکگا تھا نا، یہ اتکگ، ڈائریکٹ برزا سر کو، شی باجی آپ کا کام مجھے بہت اچھا لگا، باجی آپ نے یہ، وہ کیا ہو گیا؟ نا؟ من شی کیا ہو گیا؟ یہ آپ کا آواز کیسا ہو گیا؟ میں کو بھائی شکیل مراد نام ہے میرا۔ شی خدا کی قسم میں تو بول رہا تھا یہ لڑکی ہے۔ واللہ، شی یار ما سمجھتا تو جنکی ہے نا۔ وہ تو ہمیں پہ محبت کرنے نا، ما محبت نگر ہے، یک شوٹ کتگ ملیر ءَ۔ گڑا چونائی ما میک اپ ما ہمدا لوگا چہ کنا نا، منی گوارزت کہ منا میک اپ کا، ما درے لاتے پروڈکٹ ما نام نہ گراں، ما چیا پبلسٹی بکناں۔ گڑا بیس میس ما ہمانے گراں۔ اور آنے بیس اشی کہ سجے روز تو میک اپ توکا بی بی، ترا عید بی بی، عید بی بی، اچ تی میک اپ نہ اٹاں۔ اچھا۔ او، نو ما رکشے نشتگے، من شاید، من فل میک اپ توکا نا، فل میک اپ توکا رو، نو موٹر سائیکل والا بچک منا گندا نا، گندا نو، اے نو گوشتگے نا، ہاں، کہاں؟ اپنے گھر جا رہی ہوں، کیوں تنگ کر رہے ہو؟ تم لوگوں کو تھوڑا بھی غیرت نہیں ہے، ہاں؟ تمہارے اپنے گھر پہ ماں بہن نہیں ہے، ہاں؟ بات سنو، ادھر، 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 بات سنو۔ چلا موٹر سائیکل چون تیز کو، یہ انچو تتکا، انچو تتکا، پدا ما انگا سر ما ڈلا کشتا۔ اے ادھر، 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 بھاگو نہیں، مرد کا بچہ تو آپ بات کرو میرے سے۔ اے استاد، اے چی واقعہ واہ یار، استاد۔ اے تو استاد، ما انکل شاہ میں ڈاکٹر چارشنبے کا کریکٹر ہے، ڈاکٹر جنوشی برو، اما چے بغیر، گوکے گر۔ ما پیڑیا نو، ما پیڑیا ترنگے نو، نو پیڑیا درو سندھی منی دمبا کپتگا، نا؟ بیل انکل، بیل ڈاکٹر، اے گوک شرین نہیں، اے گوک منی کلا وشترے، الے ڈاکٹر چو مکا، سندھی درو منی دمبا کپتگا۔ درو پیداکا، درو چے یکے باقاعدہ منا ٹیلیفون نمبر دیا گئے۔ وہ کیا ہو گیا؟ یہ کس کا نمبر ہے؟ ہاں؟ زبیر جی، ارے چے تھا؟ پر اب لاتے بچک بچک ہے۔ اڑے بیل شما، اڑے بھائی دمبا تتکا کو سر، ما رینجرز چوکی تک بچ کے دمبا تتکا کو۔ انکل آو، اڑے شی بیا، بیا۔ تو چے کا لگا یار؟ یہ لالا قوم سرٹیفکیٹ ہے۔ ہاں، صحیح۔ یہ سب قوم ہم پہ سرٹیفکیٹ ہے۔ مطلب، آنے تعریف کرنے کے ہر کسی وتی یک انداز ہے۔ صحیح گوشے۔ وتی انداز ہے۔ شکیل جان، ما سرپد باں کہ شما سکیں دلیریں بولڈیں مردمے، پرچہ ما ای شہر توکا کہ استیں نشتگیں، ما دگہ زبانانی فنکاراں گندیں، دگہ ادارہانی ممبر ہم استیں کہ آودا آرٹ اور ای فن کہ استیں پروڈیوس کن، دیما آرگ بی۔ اودا ما گندیں کہ آ انچیں بلاہیں مردماں کہ شریں شریں عہدہ و پوسٹاں کہ استیں تعلق داراں۔ آہانی وتی میتگ ءِ توکا یک بلاہیں مقامے و نامے، بلے وہدے اسٹیج ءِ سرا کاینت کہ استیں پرفارم کناں، آ وتی سجہیں چیزاں آگو دور دور دیاں، اودا یک فنکارے یا ازمکارے کہ استیں گپ جنگا انت۔ آ تنے پرفارمنگ آرٹ ءِ توکا ڈانس بہ بی، اداکاری بہ بی، اور مردماناں اپریشیٹ کناں، مردم آہانی حوصلہ افزائی ءَ کناں۔ بلے من سرپد باں کہ مرچیگیں وہدا چونکہ بلوچ تعلیم یافتہ جوڑ بوتا، بلوچ وانندگیں، آ جنین آدم بہ بن، زالبول بہ بن، مئے کرا اے شعور آہگا انت، تو محسوس ہم کنئے۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔